اڇا ڪنهن جو ان جو ٽيپ جو يا ڪنهن جو بابا ان جو ڳائڻ جو يا ڪلامن جو ڪنهن جو آواز گهٽ ڪيان؟ انهي ۾ آواز ڪونهي اصل هلي پيو ٻڌو سائين اسلام عليڪم سائين بسم الله ۽ ها ۽ ٻڌ هيڏا نمسڪار به ڪر سلام به ڪر نه ها بابا. انهي ۾ وري ڪلر چيڪ ٻيو ٿو اچي اهو 360 اينگل آهي نه 360 معنيٰ ته هتي ٻه ٽي ڪيمرائون جيڪي هونديون آهن اهي ٻڌائينديون آهن ته بابا هن هن پاسي ڪو کڏو اٿو کوٻو اٿو ڀت اٿو سو خيال ڪيو هي معنيٰ اسڪرين ۾ اهو ڏسڻ ۾ ايندو اٿو سمجهي ويو نه تڏهن هي وائيٽ نظر ان ڪري ٿي اچي ته هي ٿوري معنيٰ بليڪ اينڊ وائيٽ آهي ائين کڻي چئون معنيٰ ڪاري هڪڙي تصوير ڪونهي هڪڙي هڪڙي رنگين هوندي آهي ٻي ڪاري هوندي آهي جي هاڻي هن ۾ ڏس نيرو وڳو جيڪيٽ هي وري بليڪ ڪلر جو جيڪيٽ ناسي ڪپڙا هي ائين ٿا ٿين نه ائين نه هي ڏس ته ائين ايندو آهي اڇا ها سائيم سدائيم ڪري مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪري هي چاچا مرتضيٰ جو رهجي ويو آهي رحمان عمراڻي ڀاء مهرباني وعليڪم سلام رحمان کي سلام ڪيو. واحد پهلواني يا علي مدد سائين يا علي مدد يا علي مدد ڪر يا علي مدد چو چايا چو چايا واحد آئون ٻڌايان ٿو توکي چو چايا واحد يا علي مدد هاء هاء يا علي مدد سائين ها گفٽ ڏنو آهي چاچا نه رهجي ويو اٿس ساحل ابو پوٽو يا سانول ابو پوٽو سائين وعليڪم سلام پير بخش بمبرو صاحب سانول با مهرباني ابو پوٽو صاحب مهرباني رحمان عمراڻي واحد پهلواني ۽ مهرباني ها بابا اهو چاچا پير بخش ڀاء وعليڪم سلام محترم سائين محبوبن کي سلام سلام سائين اهو به گفٽ جي ڳالهه ڪونه اهو پنهنجو ڇا چوندا آهن يار ٿيو ائين جو سو ان ڪري جو هي رهجي وئي آئون ويو هوس ڪراچي نه محمد نواز شر صاحب مهرباني مولا سلامت رکي سو پوء انهي پاسي وري وياسين نه ته پوء وري مدن لال وعليڪم سلام مدن سلام پيو ڪري سائين نمسڪار نمسڪار مدن اچان پيو پريس تي اچو ته حسين بابا سان گڏ چانهه پيون حسين بابا سان گڏ چانهه پيون ۽ پوء ۽ شاباش پٽ هي اچي ويو سامان هي اچي وئي ڊرائري هي اچي وئي شال ۽ هي اچي وئي اسان جي گادي ۽ ها بابا اهو به کڻي اچ ته رکان. هي دڪان تان کليا ڪرائين پوء 10 روپيا کڻ ٻيا مون کي ڏي اچي پوء هن تان پٽ پويان در کولي رکي اچ آرام سان سيٽ ۾ نه لڳي ها. محمد نواز شر صاحب مهرباني حاجي آصف شاهنواز صاحب مهرباني مولا سلامت رکي مدن لال سائين اوئي هوئي صدقي ۽ ٻيا به کوڙ سارا دوست نارومل سائين وعليڪم سلام. ها سائين حسين بابا آهي هينئر هينئر ننڊ منجهان اٿيو آ سو گاڏيء ۾ کنيو اٿمانس اڃا ناشتو به ڪونه ڪيو ناشتو ڪيو اٿئي نئين نه ناشتو به ڪونه ڪيو اٿس خبر پيس ته بابا سائين گاڏي ۾ ويٺو آ ۽ وڃي ٿو آفيس تي پوء ٽوڙي آيو. ها بابا. ماما چيو بابا گاڏي ۾ ويٺو آ. اڇا پوء معنيٰ سندي والده کان پڇيائين ته بابا آهي ڪٿي؟ پوء وري چوي ٿو ته گاڏيء ۾ ويٺو آ تون وڃ ڊوڙي ها نه. ڊوڙي آهي. حاجي صاحب مهرباني آصف بابا جاني مهرباني مولا سلامت رکي مولا سلامت رکي جي. بابا هتي ديک. هاي هاي هاي. بابا هتي ديک هتي ديک هتي فون ديک. ها نه پٽ رڳو اهو اچي ويا نه ها. مهرباني مهرباني حمزه اچان ٿو پريس تي ويهه اچان ٿو ڪم ۽ حسين گڏ آ حسين گڏ آ ۽ اختر وساڻ مهرباني اڙي تنهنجي ايڏي ننڊ اڃا پوري ڪانه ٿي آ ڇا ها ٿرپال ستو پيو آ تو کنيا پئسا ها پوء هي وٺ ٿرپال کي ڏي ۽ هي ٿرپال جي ڀيڻ کي ڏي ها ٺيڪ آ ها ٺيڪ ٿرپال اڃا هاڻ اٿيو اٿو ۽ ٻيو هو به اٿيو آ ڪير اهو ڇا نالو اٿس راڻا؟ هن جو اهو به ٿيو آهي ۽ هو به ٿيا نه هاڻ مون چيو دير سان ٿيا چيو ها دير سان ٿيا شايد. شهمير علي وساڻ صاحب مهرباني سائين مولا خوش رکي. پنهل ۽ شهمير مدن لال سائين مهربانيون مولا سلامت رکي رب العالمين ڪري خوش هجو. ها سائين رحمان بابا جاني مهرباني مولا سلامت رکي رب العالمين ڪري خوش هجو. ذوالفقار شاهه حيدرآباد کان سيد توهان جي محبتن جو غلام الله پاڪ توهان کي خوش رکي. سائين ڇا پيا ڪيو اهو هي ناشتو ڪون ڪيو اٿو ٻانهن ۾ چڪ پيا هڻو. ها پٽ ڪون ڪيو. دانش علي شاهه وارن عثمان ۽ ملا عزتون بخشيون آهي توهان دوستن جون دعائون الله سائين خوش رکيو. مهرباني سائين مولا سلامت رکي. نعمان سائين مهرباني نعمان چانڊيو پريمي سائين مهرباني مولا سلامت رکي. سائين السلام عليڪم يا علي مدد پريمي سائين هاري پارومل پريمي سائين مبارڪون لک مبارڪون توهان کي جنم ڏينهن جو جنم ڏينهن جو سائين ها حسين بابا جي طرفان سائين لک مبارڪون سائين ها سائين لک مبارڪون توهان کي الله سائين خوش رکي رب العالمين. ممتاز جروار آهي سلام ڪيو. ممتاز جروار کي سائين حسين بابا جو ڏاڏا سائين جو سلام. ۽ ٻيو ڪير آ؟ بابا روڊ ۾ وڃي به. ها نه هي پٽ روڊ کي هاڻ هيئن ٿا ڪري ڇڏيون ڇا؟ ائين صحيح آ؟ ابا ڪٿي آ؟ غلام مصطفيٰ عمراڻي ڀاء غلام مصطفيٰ عمراڻي به سلام ڪري پيو. ابا هي چينج نه ڪيو ته هن ۾ پوء وري خراب ٿي ويندو ڪم. هن ۾ وري هل اسان کي وري سيٽ ڪرڻ به ڪونه ايندو. مدن لال راجپوت به آهي ۽ مدن پونڙ به آهي مدن لال سائين پنوار به آهي واه واه. اهو ريڊيو آهي بابا اهو ريڊيو کي دٻائينداسين ته ريڊيو هلندو پاڪستان هيلو ريڊيو پاڪستان. پر هي پاڻ صحيح آهن سائين زبير مهرباني ڀاء زبير سائين ۽ ارشد سائين شڪيل وساڻ مهرباني مائٽ سائين سلام جي بابا. انهي کي دٻائينداسون ته ڳالهه ختم ٿيندي ڏس ڪجهه ڪونه هي نه هي دٻائبا نه پوء وري سسٽم آئوٽ ٿي ويندو جو منگسي بلوچ صاحب مهرباني الله خوش رکي سڀني دوستن کي سلام الله سائين آباد رکي جيڪي به دوستن ڀائرن انهن کي سلام منهنجو مالڪ محبوب سرور ڪونين ڪري توهان جا ٻچڙا توهان جون ڀيڻون توهان جا اسان جون ڀيڻون اسان جون مائرون توهان آباد هجو حمزو خان مڱريو صاحب به اٿو سلام سائين هيئن هاء هاء بسم الله صدقي هاء ڙي صدقي سائين حسين بابا جون محبتون اٿو هيئن ائين مدن کي هيئن اپو ڪو ويو ڪيئن سائين هاء هاء ها سائين بنا ناشتي جي هاڻي چئو ناشتو ڪندس عامر علي مڱريو صاحب مهرباني اڄ ڪرائينداسينس آفيس تي ناشتو الله خوش رکيو رب العالمين ڪري آباد هجو سرها هجو وسندن ۾ هجو پيار ۾ هجو برڪتن ۾ هجو عامر علي مڱريو صاحب مهرباني مولا سلامت رکيو رب العالمين ڪري آباد هجو. سمورن دوستن کي سلام قبول پئي منهنجو رب ڪريم ڪري آباد هجو سرها هجو وسندن ۾ هجو محبتن ۾ هجو اهي محبتون سدائين قائم هجن سائين ڪيڏانهن پيا هلون آفيس تي وڃي پيو علي وڃي نه پيو جاويد علي سائين مهرباني. اسين ته پنڊي ۾ وياسون اچو ڪچهري ٿا ڪيون. او مدن اچو به اچو ڪچهري ڪيون. چانهه جو چيو اچجو. سائين چئجو لڪي ٿا وڃن ۽ هيڏانهن به لڪي ٿو وڃي. معافي بابا بابا ڏنڊ ڏنڊ لڳي ويو اري اهي ڪونهي ڏنڊ ها حاضر حاضر اچو ٿا سائين دوست پيارو سائين سيٺ دواري مل جو فرزند سائين تمام پيارو اعجاز سمون سائين مهرباني مولا سلامت رکيو رب العالمين ڪري آباد هجو ها سائين بلڪل سو ڪل وري ڪچهرڙا ٿيا ها ۽ اعجاز سائين مهرباني ها سائين بابا تا ڪٿا ڪرائيندا هو اچي ويندا اتي ڳالهايو به مدن ۽ ان سان هو اچي ويندا نه ڀلي اچن پوء چانهه پيئن پوء چانهه پي ڪچهري ڪيون ڪچهري کان پوء وري ها اهڙي تيز بابا ها تيز به هلائينداسين ته وري گاڏي ٽرن ڪيون نه بابا جاني جي سر ها اڇا هو گيم هوندي آهي جي ها. ان ۾ ٽڻ مڙائي ٽڻ ملندي ڪونه آ ڀڄي ڀڄي ٽڻ مڙائي ٽڻ ملي ايندي آ. ها. تان جهڙي ڪار ۾ به ٽڻ ملي. ها کڻو. ڪيلاش ڪمار سائين مهرباني ڪيلاش سائين لک ٿورا توهان جي محبتن جا الله پاڪ توهان کي خوش رکي رب العالمين ڪري محمد قاسم سائين ۽ اوئي هوئي ها سائين نمسڪار به چوي ۽ سلام به ڪري پيو حسين بابا سائين حسين بابا سلام به ڪري پيو مهربانيون سائين توهان سمورن دوستن ڀائرن ڀينرن امڙين جون رب العالمين ڪري سدائين آباد سرها ۽ وسندن ۾ هجو ۽ خوش هجو. هاء هاء بابا يار معافي معافي سائين اهو ان ڪري جو منهنجو هاڻ اهو ٻين کي وري پريشاني پئي ٿئي گاڏي پويان هئي نه محمد سائين مهرباني ماشاءالله ماشاءالله سائين ها سائين اوڙي پو جادو واري آ چوندو ڪري پيس وري اتان تيز ڪيو نه نه الله سائين نه ڪري منهنجو رب ڪريم ڪري آباد هجي يار تون محبوب ماڻهو آهين نه ها اهو بريڪ هنيم نه ته منهنجو جلدي هلون هو پويان وري بيهي رهيون نه گاڏيون انهي ڪري ممتاز علي شر صاحب مهرباني ممتاز ڀاء رب العالمين ڪري آباد هجو منهنجو پروردگار ڪري خوش هجو ۽ محمد حيات وسان اوئي صدقي هيڏانهن چاهيان محمد حيات ويٺو اٿو ابا حسين محمد حيات او هيڏانهن هي سلام سلام ٿيندو ها سائين سلام ڪيو هي ڪيو سلام ڪيو چاچا سائين چو چاچا سائين پيرن تي هٿ ها عبدالجبار وساڻ ڀاء به آهي مهربانيون مولا سلامت رکيو ۽ مدن سائين ويٺا آهيون اچو ۽ ڪيلو سائين اچو عبدالجبار سائين سڀ رب العالمين تان خوش رکي محبتون گوپال داس به گڏ آهي گوپال داس سان ٻيا به دوست گڏ آهن مهرباني ممتاز علي شر صاحب صبح جو سلام ممتاز سائين مهربانيون ڪچهريون ٿينديون بابا ڪٿي گم لڳا پيا آهيو فقير اويس وساڻ صاحب به آهي اهو به اسان سان گڏ سائين لائيو آهي ڪراچي کان يا نه سائين عمر ڪوٽ جي هن نگري کان ها نه سائين فقير صاحب آهيو ڪٿي هينئر ها اهو ٻڌائجو ضرور فقير اويس مائٽ آ سائين الله حياتي ڏيس رب العالمين ٻن ٽن ڪاڄن ۾ جي گڏياسون ڪچهري ڏاڍي سٺي ٿي ڏاڍو ڀلوڙ ماڻهو اٿو سائين ها ڀلوڙ ماڻهو اٿو سر هينئر پير صاحب بادشاهه جي حاضريء ۾ هوندو مين به معنيٰ مون کي هڪڙو اندازو آهي هينئر ڪوهيڙو به تمام گهڻو آ سائين ها ماڪ سيء جماعت سڳوري پر هزارن لکن ۾ هئي ها لکن ۾ سائين انهي پاسي الله سائين هر دعا قبول ڪري هر ماڻهو جي هر ڀيڻ جي هر ڀاء جي هر ڪنهن جي ٻچن جي رب العالمين ثابت قدم رکي اسان جي ٻچن کي اسان جي نوجوانن کي سوامي سائين مهرباني لجپت راء صاحب محمد حيات سائين بسم الله محمد حيات هلون هاڻ پوء سائين چئي ٿو ته ناشتو ڪونه ڪيو اٿس نه سو هاڻ آفيس اچي ٿو ته چانهه به پيون ۽ ڪچهرڙي به ڪيون بلاول وساڻ بابا جاني مهرباني رب سائين ڪري خوش جو وعليڪم سلام مولا سلامت رکي حيات سائين مهرباني الله سائين ٻچڙن جو خير ڪري رب العالمين انهي ڏينهن پڇيم ميلي ۾ ويٺا هئاسين معشوق صاحب وٽ پنهنجو اقبال ڀاء به هو پوء پڇيم ته منهنجو ڪٿي منهنجو محبوب ته چيو ميرپورخاص آهي ها بابا ها هو هاڻ پنهنجو لهون خيال سان ها لهون ۽ رامچندر آ مهرباني رامچندر آهي رب ڪريم ڪري خوش جو بابا هن کي سولو لاء آفيس تي ويار ها ائين سولو لاء آفيس تي ويار ۽ پنل خان سائين مهرباني سبحان سبحان الله سائين دعا ڪرو ميري دڪان ۾ برڪ الله رسول ڪندو پنل سائين منهنجو رب ڪريم ڪندو رزق روزي ۾ برڪت پوندي توهان ۾ توهان جي ٻچن ۾ توهان جي ڀائرن ڀينرن امڙين منجهه الله سائين توهان کي برڪت ڏي ته مٽن مائٽن ۾ گهڻي عزت ڏي منهنجو پروردگار توهان جي پاڙي وارا خوش هجن توهان جي گهر وارا خوش هجن توهان جا مٽ مائٽ عزيز ڀائر سڀ خوش هجن اسان جهڙا ڀائر خوش هجن توهان جي سنڌ سموري سونهاري سنڌ جا ماڻهو خوش هجن پاڪستان توڙي جي ٻاهر وسن پيا اهي به خوش هجن پپو سائين نمسڪار اچي ٿو مدن کي چئي ٿو چانهه پيئي ٿو توهان به اچو ته ڪچهري ڪيون رب رسول ڪري آباد هجو محمد مٺل وساڻ صاحب آهي. مٺل سائين صدقي وڃان. وعليڪم سلام. مٺل صاحب توهان سان ان ڏينهن حيات سان ڪچهرڙيون واهه جون ٿيون. ها سائين حيات سان ڪچهرڙي واهه جي ٿي. الله سائين ڪري خوش هجو رب سائين ڪري آباد هجو سرها هجو مهرباني ميرپورخاص مختيار لانڊر صاحب مهرباني مختيار لانڊر صاحب لک ٿورا الله سائين توهان کي آباد رکي منهنجو پروردگار مهرباني پپو ڪمار سلام سائين مهرباني الله سائين توهان کي آباد رکي. ها سائين پنهل خان سائين مهرباني مولا سلامت رکي سائين رب ڪريم توهان جي رزق ۾ برڪت وجهي سائين ها سائين بلڪل دعائون آهن سر دعائون الله سائين توهان کي آباد رکي مختيار لانڊر صاحب لک ٿورا الله سائين توهان کي سمورن دوستن جو خير ڪري ڪنهن جي حقن تي ڌاڙا نه هڻجو سائين مٽن مائٽن عزيزن ڀائرن جي عزت جو خيال ڪجو پنهنجو خيال ڪجو پنهنجي پاڙي وارن جو خيال ڪجو ها سائين ظاهر توهان جي نبي ڪريم صلي الله عليه وسلم اسان جي نبي ڪريم صلي الله عليه وسلم جو ارشاد آهي ته مٽن مائٽن ۽ انهن کان به اڳ ۾ اول پاڙي وارن جو توهان تي وڏو. حق ٿو ٿئي سو رب ڪريم ڪري توهان تي بابا ها سائين وڄائي پيو اسان وارو يار حسين سائين سو الله سائين خوش رکي سو وڌيڪ حق ٿو ٿئي سو پاڙي وارن جو ضرور خيال آهي پئسو پاڙي زمين زاڙي سڀ هتي رهجي ويندا وليا ڪجهه ڪونه هوندو صرف الله جو ذڪر و فڪر هوندو مالڪ محبوب نيلي ڇتري واري ڀڳوان جو فڪر هوندو ته الله سائين هي جهان ٻئي جهان ٺاهيندو سوچجو ان ڳالهه کي رب العالمين خوش رکي محمد مٺل وساڻ صاحب حيات جو خيال رکو حيات سائين محمد مٺل وساڻ چئي ٿو حيات، اڙي حيات ته سائين منهنجي حياتي آ. گڏ چئي ٿو ڀلا رت ته سائين ٿورڙو ڀلا ڇٽانگ وڌيو وڃي هليو. اڳلي قلعي ڀر جو ماڻهو آهي ايڏا سائين ها حسين انتظار ۾ چئي ٿو لهو ته بابا بسڪيٽ ۽ چانهه تي. الله خوش رکيو رب العالمين توهان ۾ برڪتون وجهي. منهنجو مالڪ ۽ محبوب توهان جي عزتن ۾ برڪتون وجهي. هر جهان جو خير توهان جو توهان جي ٻچڙن جو خير. مهرباني. صائم صدائم ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين.